خبر آهي ناظرين رتوديرو مان توهان سان شيئر ڪيون پيا رتوديرو جي جامع مسجد حيدر حسينيه ۾ ميلاد جي محفل جو انعقاد ڪيو ويو آهي. عبدالحفيظ جلباڻي جي رپورٽ مطابق رتوديرو ۾ حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ولادت باسعادت جي حوالي سان جمعيت علماء اسلام طرفان مولانا محمد اسلم لانگاهه حسيني، مولانا محمد سليم لانگاهه حسيني جي زير نگرانيء ۾ جامع مسجد حيدر حسينيه نزد اسٽيڊيم رتوديرو ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو جلسو ٿي گذريو جنهن ۾ خصوصي خطاب مفتي اعظم خطيب محمد حسن شاهه خصوصي خطاب ڪيو ۽ نعت خوان بصرالدين لانگاهه حسيني، محمد ادريس حسيني، فقير محمد جيئل حسيني نعتون پڙهي عاشقان رسول کي جهومائي ڇڏيو آهي. محفل ميلاد ۾ مهمان خاص پاڪستان پيپلز پارٽي ضلع ورڪنگ ڪاميٽي ميمبر سردارزاده مير صوبدار خان جلباڻي، رتوديرو عوام اتحاد چيئرمين عبدالله ڀٽو، پاڪستان پيپلز پارٽي اڳواڻ مير آصف علي خان جلباڻي، مير بابر خان جلباڻي ۽ شهر جي معزز عوامي پريس ڪلب جي صدر مظفر علي بوزدار، عصمت الله ڀٽي، عبدالحفيظ جلباڻي، صوفي نثار احمد سومرو، عارف ببلو، ڊاڪٽر برڪت جلباڻي، سهيل منگي، ثناء الله لڪ، اربيلو ڀٽي سميت وڏي انگ ۾ عاشقان رسول شرڪت ڪئي آهي.